السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کروں نال نال تہاکوں ݙسوں کیا تھیندا پئے۔ راجدھانی دی کہاݨی تہاݙے سامݨے۔ موسم دھپ ہے، ایویں فیل تھیندا پئے سموگ سموگ، ایں طرح دا موسم ہے۔ سیالا آندا پئے آہستہ آہستہ، زور ٻدھیندا آندے۔ خبراں، پاک افغان جنگ دیاں خبراں جیڑھیاں ہن میڈیا دے اتے، سوشل میڈیا دے اتے، رودوکیاں کلوکیاں آئن۔ سیز فائر تھئے 48 گھنٹے واسطے، 17 اگست، مطلب کل شام 6 وڄے تک جناب سیز فائر ہے۔ افغان طالبان دی درخواست دے تے سیز فائر کیتا ڳئے، کیونکہ افغانستان نے کل دراندازی، کل توں رات دی، پچھلے کئی ݙو ترے چار ݙینہاں توں مسلسل دراندازی دیاں کوششاں ہن۔ کرم توں گھن کے مہمند تے ول ڈی I Khan, Tank توں وزیرستان تے ول چمن تے نال نال نوشکی، پورا بارڈر جیڑھا ہے او ایکٹیو کیتا ہویا۔ پچھلے ݙینہاں افغان وزیر خارجہ قائم مقام جیڑھے ہن، امیر متقی صاحب ڳئے ودے ہن بھارت، تے ایں دوران اے جیڑھی صورتحال ہے، اے زیادہ ودھی ہے۔ اور ظاہر ہے پاکستان نے رسپانس ݙتے، اور پاکستان دا رسپانس اتنا شدید ہا کہ انہاں کوں فوری طور دے اتے سیز فائر دی درخواست کرݨی پئی ہے۔ کل پاکستان دے دفتر خارجہ دے ترجمان دی طرفوں بیان آ ڳیا کہ 48 گھنٹے واسطے سیز فائر دا فیصلہ ہا جیڑھا کل شام کوں 6 وڄے دا شروع تھی چکے تے اے سیز فائر حالی ڄلدا پئے۔ اے صورتحال افغانستان دے حوالے نال۔ فی الحال کوئی ایسی خبر تاں نہیں آئی سر دست جیڑھی سیز فائر دی خلاف ورزی تھئی ہووے۔ بہرحال پاکستان دی جیڑھیاں فورسز ہن، او مکمل طور تے تیار ہن۔ کل اہم ترین ملاقاتاں ایوان صدر اچ تھین، فیلڈ مارشل سید عاصم منیر دی ملاقات تھئی ہے تے نال نال وزیر اعظم پاکستان شہباز شریف دی وی، مسلم لیگ نون دی اعلیٰ قیادت تے کیبنٹ ممبرز وی موجود ہن، انہاں دی ملاقات وی تھئی ہے۔ پاکستان اپݨے دفاع کیتے مکمل طور تے تیار ہے، حکام نے ݙسیا۔ ایں توں علاوہ کل حلف چا گھدا ہا وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی صاحب نے۔ اوندے بعد انہاں نے جیڑھا پہلا حکم جاری کیتا ہا، او وی میں تہاکوں ݙسیا۔ ول کل ہی ہک تصویر جاری تھئی ہے وزیر اعلیٰ آفس دی، جیندے وچ وزیر اعلیٰ صاحب تشریف فرما ہن تے اتھاں قائد اعظم دی جاہ دے اتے عمران خان صاحب دی تصویر پچھوں آئی۔ آپٹکس جیڑھے ہن، او جیڑھے بظاہر آئن، جیندے اتے تنقید تھیندی پئی ہے سوشل میڈیا تے، او اے ہئی کہ قائد اعظم دی تصویر کوئی نہیں پچھوں تے جھنڈے، جیویں ݙو جھنڈے ہوندے نے، ہک پاکستان دا جھنڈا ہوندے تے ٻیا سرکاری جھنڈا ہوندے، سرکار دا جھنڈا۔ سرکار دا جھنڈا موجود آ تے پاکستان دے جھنڈے دی جاہ تے پاکستان تحریک انصاف دا جھنڈا لایا ڳیا ہا۔ ایندے اتے اچھی خاصی تنقید تھیندی پئی ہے۔ سوشل میڈیا دے اتے ٹرینڈ چلدے پئن جو قومی پرچم کیوں ہٹایا۔ بحث تھیندی پئی ہے۔ مسلم لیگ نون دے کارکن، ول صحافی، باقی سول سوسائٹی دے سوشل میڈیا ایکٹیوسٹ، او ایندے اتے ٹویٹ کریندے پئن، ڳالھ مہاڑ کریندے پئن۔ تے ایں توں پہلے، ہک ݙینہہ پہلے وی جھنڈے دے حوالے نال ہی ہک ٻیا معاملہ ہا، او ہا کھاریاں دے وچ گورنمنٹ ڈگری کالج دے اتے ہک جھنڈا لایا ڳیا، جیندے اتے محترمہ مریم نواز شریف صاحبہ دی تصویر ہئی تے او جھنڈا پاکستان دے جھنڈے دے بالکل نال موجود ہا۔ اوندے اتے وی سوشل میڈیا تے تبصرے، تجزیے ہن کہ جی پاکستان دے جھنڈے دے نال اے جھنڈا کیوں لڳا کھڑے جیندے اتے تصویر ہے، او وی سرکاری کالج دے وچ۔ کیا میسج، کیا پیغام ݙتا ویندا پئے طالب علماں کوں، پڑھاکو ٻالیں کوں؟ ایندے اتے وی اچھی خاصی بحث تھیندی پئی ہے۔ ایندے اتے لڳے پئن، پیپلز پارٹی دے کارکن وی ہن، پی ٹی I دے کارکن وی ہن، باقی وی۔ ایں توں علاوہ کلہوکیاں کارروائیاں شروع ہن۔ ٹی ایل پی دے جیڑھے لوگ مریدکے دے وچ احتجاج کیتا ہا، دنگے فساد تھئے ہن، اوندے وچ مقدمات درج تھئے ہن، اوں حوالے نال مختلف تھاݨیاں دے وچ جیڑھے مقدمات ہن، انہاں دے وچ نامزد ملزمان تے نامعلوم ملزمان وی ہن، اچھی خاصی تعداد دے وچ گرفتار تھیندے پئن، پکڑے ویندے پئن۔ تے صورتحال اے ہے کہ انہاں ملزمان کوں گرفتار کر کے ظاہر عدالتاں وچ پیش کیتا ویندا پئے تے ریمانڈ وی گھدے ویندے پئن۔ لاہور دی عدالت وچ کل وی 250 ملزمان پیش کیتے ڳئے تے انہاں دے ریمانڈ گھدے ڳئے تے باقی وی لاہور پولیس جیڑھا ہے کریک ڈاؤن شروع کیتا ہوئے۔ ایں توں علاوہ سوشل میڈیا دے اتے فیک نیوز جنہاں پھیلائی ہے ایں حوالے نال، اوندے خلاف وی ہک بھرپور کارروائی دا آغاز وی تھیندا پئے۔ اوندے اتے وی مقدمات وی درج تھیندے پئن، نوٹسز وی جاری تھیندے پئن۔ National cyber crime investigation agency جیڑھا ہے اپݨا کم کریندی پئی ہے۔ تے ٻیا ہک کل ٻیا معاملہ اٹھیا ہا، او ہا وزیر اعظم دے شرم الشیخ دے دورے دے حوالے نال۔ اتھاں انہاں دی آرمینیا تے آذربائیجان دے صدور نال جیڑھی ملاقات تھئی، اوندے وچ تبصرہ کیتا ہا پاکستان تحریک انصاف دی رکن قومی اسمبلی شاندانہ گلزار صاحبہ۔ انہاں نے آکھیا، اوں تصویر کوں آرمینیا دے جیڑھے صدر یا وزیر اعظم ہن، کہ اے جیڑھا ہے نیتن یاہو نال ملاقات ہے۔ مس انٹرپریٹ آکھو یا مس کوٹ آکھو یا مس رپورٹ آکھو، ایں طرح دی مس رپورٹنگ تھئی ہے۔ ٹویٹ کیتی ڳئی شاندانہ گلزار تے ول او ٹویٹ وی ڈیلیٹ کر ݙتی ڳئی۔ سرکاری ٹی وی تے بیان چلیا عطا تارڑ دا، عطا تارڑ نے ٹویٹ وی کیتی ہے کہ جی اے جیڑھی ہے فیک نیوز ہے تے انہاں دے خلاف جیڑھا ہے میں آپ رجوع کریساں، پیکا ایکٹ دے تحت کارروائی تھیسی۔ اے معاملہ وی چلدا پئے۔ ایں توں علاوہ ہک ٻیا معاملہ رات آئے، او ہے بلاول ہاؤس لاہور دی سیکورٹی دا۔ خبر اے آئی ہے کہ جی پنجاب پولیس نے سیکورٹی ہٹا گھدی ہے۔ اوندے فوراً بعد ادھر پیپلز پارٹی دے ذرائع نے خبر ݙتی، میڈیا تے خبر نشر تھئی ہے۔ اوندے فوراً بعد جیڑھا ہے مختلف جیڑھے وزیر ہن، مریم اورنگزیب صاحبہ، عظمیٰ بخاری صاحبہ، انہاں نے ٹویٹر دے اتے بیان ݙتے کہ ایں طرح دی کوئی ڳالھ کائنی، اے جیڑھی خبر چلدی پئی ہے، خبر درست کوئی نہیں، اے سیکورٹی جیڑھا ہے ہٹائی کوئی نہیں ڳئی۔ تے ظاہر ہے تبدیل کیتی ڳئی ہے یا ایں طرح دا انہاں دا بیان ہا۔ تے ٹی وی چینلز دے وچ تجزیے تبصرے وی تھئے نا۔ اے are Y دے اتے رانا ثناء اللہ صاحب ٻیٹھے ہن، انہاں دے کولوں سوال تھئے تے انہاں نے اے آکھیے جو ہو سڳدے کہ اے جیڑھے احتجاج تے دنگے فساد تھئن، اے احتجاج تے دنگے فساد دے وچ چونکہ احتجاج کوں روکݨ کیتے، کاؤنٹر کرݨ واسطے بھاری نفری دی ضرورت ہوندی ہے، ہو سڳدے کہ نفری ایݙے اوݙے کر ݙتی ہوونے۔ بہرحال، اے صورتحال چلدی پئی ہے ہݨ بلاول ہاؤس دی سیکورٹی دے معاملات گھن کے۔ تے لوگ اے ڳالھ وی کریندے پن، خاص طور تے فواد چوہدری صاحب تجزیہ فرمائے کہ جی زرداری خاندان دے کولوں بہت زیادہ پیسہ ہے تے اے اپݨی سیکورٹی دی جیڑھی ذمہ داری ہے خود ادا کرے، وغیرہ وغیرہ وغیرہ۔ تے ایندے اتے لوگ اے ڳالھ وی کریندے پن کہ بھائی بلاول ہاؤس جیڑھا ہے او بلاول بھٹو زرداری دی رہائش گاہ نہیں چھڑی، صدر مملکت دی وی رہائش گاہ ہے۔ صدر مملکت دی رہائش گاہ دی سیکورٹی اگر ریاست دی ذمہ داری کوئی نہیں تاں کیندی ذمہ داری ہے؟ اے سوالات، اے ڳالھیں، اے باتیں چلدیاں پن۔ باقی فلڈ دی صورتحال تاں میں کل ݙسی ہئی کہ سروے اڄ اعلان کردہ جیڑھا پلان ہا حکومت پنجاب دا، اوندے تحت اڄ چھیکڑی وار ہووݨا چاہیدا ہا کہ اڄ سروے اڄ مکمل تھی ویا تے کل توں چیک تقسیم کرݨ دی جیڑھا ہے واری ہئی، چیک تقسیم تھیوݨے ہن۔ تے لیکن حالی صورتحال اے ہے کہ ٻہوں سارے جائیں دے اتے سروے وی مکمل نہیں تھیا۔ سکھر ملتان موٹروے جیڑھا ہے، او جلال پور پیروالا توں گھن کے اوچ شریف تک حالی وی بند ہے۔ اے ہے اپڈیٹ جناب۔ ایندے نال ہی تہاݙے کولوں گھندے ہیں اجازتاں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کرائے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے، یوٹیوب تے، ٹویٹر تے، ٹک ٹاک تے، ہر جاہ تے، یوٹیوب تے چینل وی سبسکرائب کیتی ونڄے۔ شام تک اجازتاں، رب سوہݨے دے حوالے۔